بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبدو ایاک نستعین السلام علیکم دوستو تسی ویکھدے پئے ہو باو ورک ٹی وی تے میں تہاڈا میزبان باو ورک ہر روز دی طرح جناب اج ایک پھر ویڈیو لے کے حاضر ہوئے ہاں سب تو پہلے ساڈے چینل نوں کرنا سبسکرائب تے نال لگے بیل دے بٹن دباونا نہ بھولنا تاکہ ہر ایک نئی تو نئی ویڈیو دی نوٹیفیکیشن بآسانی میرے دوستاں تے ویرا تک پہنچدی رہے اج جناب فرسٹ ٹائمر ویڈ دی ویڈیو لے کے حاضر ہوئے ہاں تازہ سوئی ہے پیچھے بچہ ہے سب تو پہلے سر چینل سبسکرائب کر لو تو اس تو بعد میرا کیمرہ مین تم تسلی کرا دا جناب جانا کتنے نہیں توڑ تک ویڈیو ویکھنی اللہ دے کول ڈیٹیل نال تم تسلی نال ویڈ وکھانے جناب میرا کیمرہ مین تم تسلی کرا دا جناب ویڈیو ویکھ لی جناب تسلی نال پہلے ویڈ ہے قد کاٹ چنگا ہے پچھے اندر بچہ ہے اللہ دے حکم نال انشاءاللہ توکو کرنے ویڈ تے شاید 22-24 لیٹر دودھ کر جائے نہیں تو 20 پلس تو اللہ دے حکم نال لازمی کرے گی انشاءاللہ ان دی توکو پوری ہے ویڈ دی نسل پوری ہے ویڈ دی ڈیمانڈ جناب 3,80,000 روپیہ صرف جہاں میرے ویر بھرا نوں ویڈ چنگی لگی لوکیشن ساری تحصیل ضلع پاک پتن چک نمبر 33 ایس پی ساڈا رابطہ نمبر ہے 0300 پورا 2950-468 0300 پورا 2950-468 کل تک دو اجازت کل ایک پھر ویڈیو لے کے حاضر ہوں گے اللہ نگہبان پاکستان زندہ